عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. هلو هلو جانا آواز ٻڌڻ ۾ اچئي ٿو جانا جانا. او وڏا اسان هتي ڳوٺ ۾ اعلان ڏيڻ آياسي تيڏي جانا دا نالا گهنڻ ڪونهي آيسي. ڳوٺ وارو ڪهڙي به حالت ۾ هجو پر ڪن کولي منهنجي ڳالهه ٻڌو. تون صبر ڪر وڏا، مان سڀني ڳوٺ وارن کي ڏيکان بيٺي يا ڪونهي. سڀني ڳوٺ وارن کي اطلاع ٿو ڪجي ته جيل مان هڪ وڏو ڌاڙيل، خطرناڪ ڌاڙيل ٽچ بٽر هن ڳوٺ عجب دنيا جي ڳوٺ ۾ شامل ٿيو آهي، جنهن کي جتي به نظر اچي هن کي پڪڙي اسان جي حوالي ڪري ۽ وڏو وڏو انعام وٺي. جيئن ته ان ٽچ بٽڻ کي جيڪڏهن اسان گرفتار نه ڪيوسين ته پوء شهر مان وڏي وڏي نفري ايندي، ٽرڪون اينديون، ٽراليون اينديون، ڪمانڊو فورس سان هتي اينديون، جيڪڏهن ڪمانڊو فورس هتي پهتي ته اهو عجب دنيا جو ڳوٺ تباهه ٿي ويندو. ڇا ٿيندو؟ تباهه ٿي ويسي. ها. سوجهرا، اعلان هاڻي ڪري ڇڏيوسين، هاڻي ائين ڪر تون وڃي صاحب سان مل ته مان ٿورو گهڻو گهٽن ۾ اعلان ڪريان. صحيح صحيح. ها صحيح صحيح. وڃ وڃ. او نڀاڳا او نڀاڳا هي ته مون کي ڏي. اڇا هيٺ. هوشياري سان وڃجان صاحب ڏي، ائين مت پرائي گهر ۾ گهڙي وڃي موچڙا کائين. هل هل هل. ڳوٺ وارو جيئن ته. نه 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 بس ٺيڪ آهي سڀني ملازمن کي ڏنڊا ڏئي ڇڏ ۽ بيهاري ڇڏ الرٽ ٿي بيهن. همراهه الرٽ لڳا پيا آهن رڳو پاڇو ڏسندا آهن ائين ڏنڊا ٺوڪيندا آهن جو ائين ڄڻ ٽرڪ مان رڍ ڪري. اڙي جيڪڏهن ڪا به اگري منڍي نظر اچين ته دير نه ڪن وهائي ڪڍنس. حارث عجب خان مان ته ننڍڙا ننڍڙا سوراخ به بند ڪري ڇڏيا آهن جيئن اتان تڏ به نه گذري. اڃا ڇا ڪيان؟ اڙي ٺيڪ آ ٺيڪ آ. ڀوتار توهان ان ڳالهه کي سمجهو نه ٿا. اهڙا ڏوهاري ڀتن مان انهي سوراخن ۾ ڏسندا آهن ته ڏسون ته اهي ڇا ٿا ڪن. توهان انهن کي سڃاڻو ڪونه ٿا. ڏوهاري وڏا خطرناڪ هوندا آهن. ڇا جي ڪري جو آئون آهيان ڪمدار ڪنڊو. ههڙو هڻندو آهيان ڏنڊو ڀلي پيو هجي. ها ٺيڪ آ ٺيڪ آ بس هاڻ ٻيو بچائي رک. سڀ هتي ڳالهائيندين ڇا؟ سائين مڙئي عادت آ مون کي گهڻي ڳالهائڻ جي. هلون ڳوٺ وارن جو واهه ساهه لاڳون ته ڪن ڇا ٿا ڇا ٿو پيو ٿئي. سائين فڪر نه ڪيو ڪنهن سان ذڪر نه ڪيو سڄو بندوبست مون ڪري ڇڏيو آ. ٺيڪ آ هل. اچو اچو هلون ڀلا هلو هلو هلو. ڳوٺ وارو هوشياري ڪيو پنهنجا گهر سنڀاليو پنهنجو پاڻ کي سنڀاليو ڇو جو ٽچ بٽڻ وڏو خطرناڪ قيدي آهي جيڪو شهر مان فرار ٿي اسان جي هن عجب دنيا جي ڳوٺ ۾ پهتو آهي. هوشياري ڪيو ۽ پنهنجو پاڻ کي سنڀاليو. وڏو خطرناڪ آهي قسم آ الله جو وڏو خطرناڪ آهي وڏو خطرناڪ آهي. ڳوٺ وارو ٽچ بٽڻ کان بچو هوشياري ڪيو. ڳوٺ وارو هوشياري ڪيو ٽچ بٽڻ داخل ٿي ويو. ڳوٺ وارو هوشياري ڪجو. مصيبتيون پوريون ڪونه ٿيون ٿين، ڪوٺيون ڪري پيون آهن، فصل ڳوٺ ۾ ٿئي ڪونه ٿو، وري هي مٿان مار پين جيڪي ڌاڙيل بٽڻ لاء اهي به اچي ٿا هن ڳوٺ ۾ پناهه وٺن، غريب ماڻهو. ادا ڇا ٿيو، ڇا خبر ٿي؟ خبر اهڙي ٿي جو پڙهو آيو آ ته اهو ڏوهاري اچي ته ڳڙي ڳڙو ٿيو آ. اڙي نه نه ڳوٺ ۾ لڪيو آ ان ڪري مان هي قيمتي سامان پيو اڏ ڪيان. ڦهلي وڏو قيمتي سامان آ، پونڊر ۽ برش ڇڪي ڇڪي 150 200 روپيه ٿيندو. اڙي ري خبطي جا پٽ هيء ٻوهاري پاڪي نه تو واري جاء جي نڙيء تي ڦري ته تون وتندين پاڻ ڦانگو ڏيندو. منهنجي جاء جو نالو نه وٺ، اهي ڀڃي نه ڇڏيائين شيشا بيشا. تون شيشا ڀڃندين مان وري توکي بخش ڪنديس. ها اهو. اڙي يار آچر يار ڪمال هينئر وڙهڻ جو ٽيم ناهي، پاڻ ۾ ٻڌي ڪيو جيئن اهو ڏوهاري هٿ ٿئي ۽ اسان هن کي پڪڙي پوليس کي ڏيون. اسان جو ڇا وڃي، ڏوهارين کي وڃي پاڻ پوليس پڪڙيندي. شاهد ڪمال صحيح ٿو چوي، هن ڏوهاري وٽ الائي ڪهڙا هيليڪاپٽر. هيليڪاپٽر ڪٿان ايندو هو جيڪي هنڌ هنڌ هتي ته هو گهمڻ آيو آ ته هو جيڪي هٿيار هجن هڻي اسان جون کيکڙيون. اڙي هو جيڪي خيرپور. کنڌيون. کنڌيون کڻي ڇڏي. مان چوان ٿو ته هتان ڀڄو هڪڙو هڪو هڪو. اسان ٽئي ڄڻا اهو ڪم ڪونه ڪري سگهنداسين. جيڪڏهن ٻيا ڳوٺاڻا ان ڪم ۾ شامل ٿيا ته ٺيڪ آ، نه ته اسان به پاسو وٺي ويهي رهنداسين. ها ائين به ٺيڪ آ. هلو ته ڏسون هلي ته ڳوٺ وارا ڪٿي گڏ ٿيا آهن. دير نه ڪيو بس. هلون. هلو هلو. ۽ هن کي ڪرسي به اڙي ٻيا وڃان ٿا. اڙي ڪجهه ته کيت شي ۾. ڪري ته ٿي اڙي پاڻ ٻڌو اٿو؟ ها تڪڙو تڪڙو ته مان تڏهن گهر پيو وڃان. سڀ گهرن ۾ ڪون وانگر ڇپي ويهندؤ ته ڏوهارين کي ڪير پڪڙيندو؟ مان اڪيلو؟ هي بابا، جٿي نه ڳوٺ جي عزت جو مسئلو هجي، اتي گڏجي ڏوهاري کي قابو ڪبو. وهڙي وا بگا باگڙي، ڏوهاري کي اسان پڪڙيون، باقي پوليس ڇا ڪندي، ڪپڙا ڌوئندي؟ ها، مولو موالي صحيح ٿو چئي، ريس عجب خان جو نوڪر آهين، وڃي ريس جي مالڪي ڪر. اڙي مان ڪو اڪيلو نوڪر هانس ڇا؟ گنج هن ريس عجب خان سان نوڪر هو جو آهي واندو، ڪم جو سڄو ڏينهن ڪري ڪونه، ڪنڊار ڏنڊ. اڙي بابا ٻڌو ڳالهه، مان ته چوان ٿو سڀ ڳوٺارا گڏجي انهي ڏوهاري کي پڪڙي ۽ پوليس جي حوالي ڪيون نه ته بابا وڏو گند ٿيندو. ڳالهه ته لک جي ڪئي اٿئي گل، وارو ڪيو وڃي پوليس سان ملو. اڙي مولو موالي، اسان پوليس سان وڃي ملون، تون ڪاڏي ويندين؟ ير اسان کي بخش ڪيو ته بهتر آ. اهي هروڀرو موالي جو لاچار هجي جهيڙي ۾. هروڀرو ڪا ٻانهن ٽنگ ضربجي پوندي، موالي ماڻهو آ، ڪنڀر به هٿ ڪونه ايندا. اهي نه ته پوليس جو آپريشن بابا ڳچي ۾ پئجي ويندو. بگو بگڙي ته سگهد آهي، انهي ٽچ بٽڻ کي هٿو هٿ ڪبو. اتي رک نه اهو ٽچ بٽڻ، ٽچ. ڳوٺ وارن کي سڄي حقيقت جي خبر آ ته هن ڳوٺ ۾ هڪڙو ڏوهاري لڪيل آهي. صحيح. جنهن کي اسان صرف پوليس وارا ڳولينداسين ته سرڪار جو ٽائيم ختم ٿي ويندو. صحيح. ۽ ٻي پوليس ۽ اٽالا هن ڳوٺ تي حملو ڪندا، پوء جيڪي مئا جيڪي بچا هروڀرو خامخا. صحيح. ان ڪري مون ۽ صوبيدار گڏيل فيصلو ڪيو آهي. ريس، جيڪو به تو فيصلو ڪيو هوندو، اهو صحيح هوندو. هاڻ اسان، هاڻ اسان سڀئي بغير ڪنهن دير جي ٽن ٽن ماڻهن جو ٽولو ٺاهي ڳوٺ ۾ ماڪڙ وانگر پکڙجي وينداسين. جيئن ڏوهاري ٽچ بٽڻ کي جلدي ڳولي قانون جي حوالي ڪيون ۽ پوليس جي وڏي آپريشن کان بچي سگهون، نه ته با نقصان ٿيندو. ها رئيس، مان هن ڳوٺ وارن کي اها ئي ڳالهه پيو سمجهايان ته ڪم کي پٽيو. اڙي هيڏي، رئيس عجب خان جڏهن بيٺو آ، تون ڪير ٿيندو آهين فيصلي ڪرڻ وارو؟ بند گوبي جا سڙيل گل، مان آهيان ڪمدار ڪنڊو، اهڙو هڻ سائين ڏنڊو جو ائين پيو هوندين. اڙي بابا انهن انڌن، گونگن، ٻوڙن ۽ موڳن کي پنهنجي پنهنجي مون سمجهايو. صحيح. ۽ ٽولا ٺاهيو، ٽائيم ڪونهي. صحيح، مون کان سوا. اي مائي بابا صاحب مان سڀني کي سمجهائيندو هجان ته ٽولا ڪيئن ٺاهبا هجن. اڙي بگا ڀاڳڙي، تنهنجي ٻولي ڪير سمجهندو؟ مان سڀني کي سمجهايان پر سئو کن ڏيو نشي پتي جو. بس! ريسورا، توهان رڳو پنهنجو فيصلو ٻڌايو، باقي اسان جا ڪن کليل آهن. ڀائو خادم، پنهنجو ٻڌائين نه، ڪن کليل آهن. صوبيدار صاحب، مان هنن سڀني ڳوٺاڻن کي سمجهايان ٿو. ته اهي ٽولا ڪيئن ٺاهبا آهن. توهان بلڪل بي کٽڪا ٿيو. ايڪ ڏو ڏو، ٻه ڏو چار، ٽي ڏو ڇهه. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. سڄو ڳوٺ منهنجي پويان آهي. جيل مان ته بچي آيو آهيان، پر هن ڳوٺ وارن کان بچان شل. ڪٿي وڃي لڪان ڪنهن گهر ۾. ڇا توکي به مون وانگر ويساري جي بيماري آهي ڇا؟ جلدي پنهنجو نالو ٻڌاء. لڳي ٿو هن کي ويسر جي بيماري آهي ۽ ان مان فائدو وٺان. ڇا ٿو سوچين؟ مون کي نه سڃاتئي؟ نه. مان توهان جي مڙس جو سئوٽ رهان ٿي. ۽ منهنجي مڙس جو ڪو سئوٽ به آهي ڇا؟ سئوٽ به اٿس الائي ڪونه اٿس. جيڪڏهن سئوٽ نه اٿس پوء ته ڦاسي ويو آهيان. ۽ منهنجي مڙس جو ڪو سئوٽ به آهي ڇا؟ ۽ ان جو منهنجي مڙس جو نالو ته سرور آهي. ها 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 سرور سرور ان سرور جو ته سئوٽ آهيان نه. آ هوندو سرور منهنجو ڇا وڃي. ادي ڪونه سڃاتئي؟ اسان ڳوٺ ۾ سرور سرور چوندا هئاسين ته ۽ ڪڏهن ڪڏهن شربت به چوندا هئاسين ٿي. اچ اچ توکي ماني کارايان متان منهنجو مڙس ڪاوڙجي نه پوي. ٺيڪ آ ڌي مان ٻاهر وڃي ملانس ٿو. نه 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 ائين ڪيئن ٿيندو؟ منهنجو غفار ڏاڍو ڏنگو اٿئي، چوندو منهنجي سئوٽ کي ڪجهه به ڪونه کارائين. ادي مان ته توهان جي مڙس جو سڳو سئوٽ آهيان ۽ اهو وري غفار ڪير آ؟ غفار؟ اهو وري ڪير آ؟ تو جو چيو ته غفار ڏنگو آ. ها منهنجو مڙس ته آهي نه. تنهنجي مڙس جو ته نالو سرور آ نه ڌي. ها اهو سرور غفار ڳالهه ته ساڳي آ نه. ٺيڪ آ ڌي مان هاڻي هلان ٿو. ڀلي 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 وڃ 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 ڀلا وڃ وڃ. بک به ڏاڍي لڳي آ لڳي ٿو ماني وسري ويس الائي ڇا. وڃ نه ڀلا ڏسين ڇا ٿو. ها ادي وڃان ٿو وڃان ٿو ماني ڪونه کائيندس بس ها ها. او يا ماني ابا ماني کان سواء آئون ڪونه ڇڏينديسانء هليا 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 توکي پهرين ماني کارايان هليا هليا منهنجا ڀاء هليا هليا هليا. يا الله او منهنجا الله مون کي بچائجان او هن ٽچ پچڻ کان بچائجان مون کي مان منهنجا مولا ڪٿي آهين او منهنجا الله بچائجان مون کي مون کي بچائجان منهنجا مولا. بيو بيو بيو. پوء هو ڏس ڀڄندو ٿو اچي. اهو ڪير آ؟ ها يار مون کي به اهو ٽچ بٽڻ ٿو لڳي. واقعي ٽچ بٽڻ آيو. ته پوء ٺيڪ آ، جي اهو ٽچ بٽڻ آ ته هتان پوء بچي نه سگهي اسان جي ڳوٺ مان. اچو. هتي لڪي ويهان، جڳهه تمام ڀلي آ. ڇا وري ڪندو مون کي هتي؟ Oh no! نڀاڳا رڙ واڪو ته ڪرين ها. آ. مان کي لاء ٽائيم کپندو آ، توهان مون کي ٽائيم ڏنو ڪٿي آ، مان نڀاڳا آهيان، ابا ري گهوڙا ري مون کي ماري ڇڏيو. اڙي تون به ٻڪرين وانگر لڪندو ٿو وتين. مان ته ان ڏوهاري ٽچ بٽڻ کان به لڪان، توهان منهنجي ڳچيء ۾ ڇو جي لڳائو؟ هاڻي ٺيڪ آ ٺيڪ آ، ڪٿي نه اچي ٽچ بٽڻ، ڪرئين نه لوٽ کي ڳاڙهو. اچو مون سان. اما اڙي جنڊا کان مار کان پوء وئي آهيان قلندر اڳاٽو ڀيڻ. کا نه کا کا بسم الله پيٽ ڀري ماني کا. چوانء ٿو پنهنجي پيرن تي بيهي. پنهنجي پيرن تي ته بيٺو آهيان، باقي تنهنجي پيرن تي بيٺو آهيان. اڙي تنهنجي جرئت ڪيئن ٿي منهنجي گهر ۾ گهڙي پيو آهين. هي ته چئي پيو تنهنجا مائٽ، هي تنهنجا مائٽ اٿئي. نه مائٽ ناهي، هي وڏي کٽ آ، ٽچ بٽڻ ٿئي، ڌاڙيل ٽچ بٽڻ. ادي، هي ڀلا نڀاڳو ٻوڙو آ ڇا؟ گهوڙو؟ ها، من گهوڙي تي منهنجي گهر آيو هئين، اچي لڪيو هئين. ڀائي، هي اهو ڏوهاري ٿئي ٽچ بٽڻ، جنهن سڄي ڳوٺ ۾ هول لڳو پيو آ ٽچ بٽڻ ڳولي جو، هي چنڊو اچي هتي لڪيو ٿئي. اچئي ٿو هيتري ڏنڊو. Oh no! عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين عجب آهي دنيا دنيا. پهريون ڪم ته غلط ڪيو اٿئي جو هن نڀاڳي ويهاري ماني کارائي اٿئي. وري به اهو سٺو ٿيو جو هن نڀاڳي کي ڏنڊو هڻي بيهوش ڪيو اٿئي. ۽ مون کي ته هن موهي چيو، تنهنجو مڙس غلام منهنجو مائٽ آهيان. غلام نه، مان تنهنجو مڙس رمون، بي زبر ب ري زبر ر، رمون، ڪر ڪارو منهن منهنجو. ها، ڪيائين ٿي، ها تون رمون آهين نه، ها ڀلي ڀلي. ها، هن تنهنجي ويسر جي مرض جو ناجائز فائدو ورتو آ، هاڻي هيئن ڪر، وڃ رسو جا واٽ کڻي آ ته هن نڀاڳي کي ٻڌون، متان وري اٿي پئي ڀڄي وڃئي ته مان پوليس ۽ رئيس عجب خان جي حوالي ڪيانس ۽ تڪڙو تڪڙو. ڇو جو رمون ريوڙي ناهي جو ڪير رڙڪي کائي وڃيس. ها ها تون نظر ۾ رکيس، آئون کڻي ٿي اچان رسو، مار خدا جي ڪا موئي کي پوي. لڪي ويهان او منهنجا مولا مون کي ٽچ بٽڻ کان بچائجان. يا الله مون کي ٽچ بٽڻ کان بچائجان. او منهنجا مولا ڪٿي آهين؟ هيء جڳهه بهترين آ. هتي لڪي ٿو ويهانس. ٽچ بٽڻ جا سڄا ڪنهن ڳولي ڪونه ڦريس هاڻي مان به. Oh no! اڙي قربان هيڏي اچو هي ويٺو اٿئي ٽچ بٽڻ. اچو ويجهو. اڙي ڏاڍو ٿڪايو اٿئي. بابا. اڙي تون اڙي گنجا تون ڏسو سي باگو ٽچ بٽن سو جي لڳا ڪوٽو ڪوٽو مٿو سجائي ڇڏيو ابا اري ابا اڙي آلو ٿورا تون ٻوڪي مٿان وجهندي ته ڏنڊا ته کائيندي نه لازمي. يار معاف ڪجانء جيڪڏهن ڌڪ سوايا لڳي ويا هجن ته. پوء دانهن ته ڪرين ها نه گهٽ ۾ گهٽ. توهان مون کي ٽائيم ڇڏيو اوهان دانهن ڪري جو ڀلا ڪران هو به مليا ته به چيو ٽائيم ڏي هيڏي ٻڌ ناصرا تون ته منهنجو يار آهين نه. يار ٻانهون ٿا ٻڌئين هاڻي ته بخش ڪر ڀلا. بخش ڪر بخش ڪر هڻي منهنجا ڌاڻا ڪڍي ڇڏيا اٿو بخش ڪر خدا کي مڃو هاڻي ٻيهر اهڙو ڪم نه ڪجو. مون ٽچ بٽڻ کي ان کي ته وڃي ڪونه منهنجي پٺيان تان ڇا لاء پيا آهو. نانگ ڪو کائي لنڊي کان سڀني کي کائي. هلو هلو. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. پارو ڪيو ڏوهاري حقيقو آ. حقيقو آ ڪنهن وٽ آ؟ مٽ ناهي ساڳو ڏوهاري. بابا مٽ نه ٿو چوي ڪنهن وٽ ٿو چوي پر توکي ڪهڙي خبر اهو ساڳو ٽچ بٽڻ آ. بابا اوپرو ماڻهو آ ٻيو ته منهنجي گهر ۾ گهڙي پيو آ. ۽ منهنجي مائي کي ته توهان کي خبر آ ويسر جي بيماري آ. هوء وري سدوري هن کي ويهاري مانيون ٻڌي کارائي هيڏي ڏاڙهي به اٿس. دير نه ڪيو، هلو ته رمون جي گهر ۾ ڪيونس سوگهو. گوگهو؟ نه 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 گوگهو ڪونه اٿس منهنجي زال بيهوش ڪيو اٿس. بيهوش ڪيو اٿس بجليء جو بل ڏيکاريائينس نه. ريس پوء دير نه ڪيو، رمون واري زال ويسر جي مريض آ، ائين نه ته کولي ڇڏيس ڀڄائي. دهل نه وڄائجو، چريا دهل وڄائيندو ته وري ڀڄي ويندو. ها تو وٽ آ نه تنهنجي گهر نه، تون هل اسان ڀلا هيڏانهن اچون. دانهون ڇو ٿا ڪيو، مان ڪو ٻوڙو آهيان ڇا؟ ٽيم ڇو ٿا ضايع ڪيو، توهان انهي پاسي وڃو، مان هن پاسي ٿو وڃان. هلو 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 هلو. ڏنڊو مون ڇو هٿ ۾ کنيو آ؟ ادا تون ڪير آهين ۽ توکي ڪنهن ٻڌو آ؟ ادي ادي مون کي تون نٿي سڃاڻين؟ مان تنهنجو سڳو ڀاء آهيان ادي ۽ تون منهنجي سڳي ڀيڻ آهين. نور ڀٽائي جو قسم آ هي منهنجا هٿ ٻڌل نه هجن ها نه مان قسم کڻان ها. ها ها مان تنهنجو سڳو ڀاء مشتاق. مشتاق! تنهنجو مڙس مون کي اٿي مارڻ ٿو چاهي. منهنجو مڙس؟ ڪهڙو منهنجو مڙس؟ ۽ توکي ڇو ماريندو؟ ها ادي مون کي ماريندو ۽ توکي به ماريندو. مون کي؟ نه نه مون کي ڇو ماريندو؟ نه. اسان جي ملڪيت ٿو ڦٻائڻ چاهي. پهريان مون کي ماريندو، پوء توکي ماريندو. ملڪيت ڦٻائڻ، مارڻ اهو سڀ ڪجهه ڇا؟ هاڻي ڇا؟ ها ها، مون کي انهيء ڪري ٻڌي ويو آ، ٻاهريان ماڻهو وٺڻ ويو، پوء مون کي ماري، توکي ماري، پوء ڪاغذن جي صحيح وٺندو. ادي، مون کي ڇڏ، نه ته تنهنجو مڙس مون کي ماريندو. الائي ڪيئن ماريندو منهنجي ڀاء کي، هٿ ته لائي ته اهڙو ڏنڊو هڻانس جو ياد ڪري. ها. بي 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 بي، آئون توکي ڇڏيان ٿي، ڇڏيان ٿي، پوء ڀڄي وڃجانء. هليا هليا، هي هٿ چور ٿي هليا، هليا، واهه ڪر. هي ڇا ٿي ڪرين، وري هن کي ڇوڙيو اٿئي. توکي ڪا به خبر ڪانه رهجي کي. آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندين ملندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين عجب دنيا تون ڏسندين ته کلندين. تو سٺو ناهي ڪيو، ڏوهاري ڀڄايو اٿئي. اڙي نه ويندي، وڃانس ها. ڪمدار ڪنڊا، توهان هيڏانهن وڃو، مان هيڏانهن ٿو اچان، اهو نه وڃي سچ پچ. ڪونه ويندو، توهان هي وڃو، اسان هي ٿا وڃون. عجب آهي دنيا دنيا. چنڊ تي کلندين. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. هڻي ريس کي ڏنڊو هڻي ڊاهي رک. رمون پيرن جي زور جي مٿان ڪمزار اچي وڃي ڀڄ. ريس معاف ڪجانء. عجب دنيا جا ڳوٺ وارا، مان جنهن ڏينهن کان جيل مان موٽي آيس نه، سڄي ڳوٺ کي مان ڏسي رهندس. اهو توسان منهنجو واعدو آ. توهان کي ڪونه ڇڏيندس. اهو توسان منهنجو واعدو آ. ريس عجب خان ٽچ بٽڻ پڪڙجي ويو هاڻي ڊڄڻ جي ضرورت ناهي. جيل مان. هل هل اڙي چورا، هل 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 ڳوٺ وارن کي وٺي آ. وٺي اچ وٺي اچ وٺي اچ. ڏاڍو تون اسان کي پريشان ڪيو آ. ٽچ بٽڻ نه وڃي، وٺي هلو. الله ڪري ويس جيئرو هجي، نه ته مسئلو ٿي ويندو وڏو. حالي ته ڀڄي جان ڇڏا، پوء ڏٺو ويندو. اي ٽچ بٽڻ ٽٽي پيو ڇا؟ اڙي ريس گذاري ويو. نه نه پيالا ڪري ويو. ڪم ڪاٺ ٿي ويو. نه نه، گاڏي ۾ ڌڪ لڳو اٿس ريس. اٿو. ڪم ٿي ويو. اڙي مون کي کڻو. ها ڪاڏي وٺي هلون ائين؟ اسپتال وٺي هلو. دادو اسپتال ۾ بيڊ ئي ڪونهن، هتي ستو پيو هجي ريس. ڏسو سيوهڻ هاسپيٽل وٺي هلو. جانورن واري اسپتال. قلندر جي اسان ڪري هل هل. کڄي کسو ٽرالي کايا سرن واري، سرن واري ٽرالي کايا. مٿي مٿي مٿي. هوڏا هوڏا. اڙي ڳاٽي ۾ ڌڪ لڳو اٿس. يار رستي ۾ وڏو تماشو ڏسي آيو آهيان. ڇا جو تماشو؟ ڪهڙو تماشو؟ يار مان جيئن رستي مان اچان پيو، ڏسان بابا جواري هڪ ٻئي کي اهڙا موچڙا پيا هڻن، اهڙا موچڙا. اتي وري سپاهي مراد به اچي پهتو. مان ته پورو سفر آيو آ. آيو ڪٿي آ؟ مٿي آ؟ ٿورو وري مٿي ڇا ٿو ڪري؟ ڪبوتر ڌاريا اٿئي يا مٿي؟ او چاچا مون چيو ڪونه آيو آ. اما آهستي چئو، رڙيون ڇو ٿي ڪرين، مان ڪو ٻوڙو آن ڇا؟ عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي، ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ملندي. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين.